ملس استمرود ما دبلوماس زمت مسكفر دخلت كايكون ممهري وحزبي يلبيزان بروتوكول كابزم مالو عبيت جايشن العلي أو كل عوق بارات تركب عريز حقوس مرحبا ملس وتدري ملس بوليتيكا كادري ملس دبلوماتي ملس كل مرة الله يمسر ملس يناوي هزبنت بلتلو كام عمق لبي توماس تمرتات ناي ملس هذه زدلينا أمت مخاني نتم كمازو زخور لقرات بمول أم تنتين كعميت كمفتيحاته من بباي مخانو عالم ملو زفولتويو تزنبوغن تاز توابط حلافنت ببقعاتنا مفتسامن تساقم هزبن مفتح من تحت حمقنا جونا تقادلتينا من لستيلنا نتم سواء حسيبنا أخذ حينا أزي كبرتاتن أستمرتاتن ملس نمزتاي أبز قداج جماع بتازلاتني بتزفلت درجة نعهم ككافل الدل بمركبين نزم مدرخ زدارو كالاتن كمسجن فوتو كم تفلتوا ملس وسيت نايكالسي زي تقرأي اتنايكالسي اوان فلايد ما تي 10 شوعات نايد كالسي زمن تقرأ لاي ملس مسمارات مستخخال كم دما نعاوت كم زخلو استراتيجين تاكتيكاتن أم فلاين من الصارن كم مراحي عبيه سواس وزنا برو بصاي ملس كنتاتنا يمقمقام عبيه عاغمس لزنا برو كنتات كقمقم كله كابزرلو كبابيا وخناتات زبقاس انتي كونس ومولو زرلو خناتات علم كوناتات كبابي كوناتات إثيوبيا بزقبا مسكم قميو ني خالسي كونز خلو مسمرات أنفتاتن استراتيجياتن زغم الزنابرة أتفلي عقمو تي زخوني يكون كنتات زهو مكتتالن تعزبتني بزمل كعزي نملس كرن كلنا ملس كم حدا تقعد لاي كم حدا نتقاس زمرحن دحرون منقست زمرحن سب عقمو كل مداوي كم زيام زولو عقمي بتعمي أو كل زركوا يكون كل مداوي عقمها اللي يقوى أو كل نجارات استواز أو تكبر مخال كل عقم حلي يقوى أو كل مدايات استواز أو تكبر بزربان تيكونس نفس وكفن هزبخ مهارلن تقال لايك مهارلن بزخ المنقدي بصحف مسفاري just from صحفات ممهاري نتقال لاي نهزبي كوينهم يقلقلون يرون كالي بسو كملس تي كل مداوي عمز قلت قالوا بفلايد ما
ወያነና 10 ዓመት ቃል ተካይዱ 10 ዓመት ዝነበረ ኩነታት ዝተረኣዩ ድኽመታት ኣጸቢቑ ዘለለየሉ ግዜ ስለ ዝነበረ ካብ 1977 ዓመተ ምህረት ጀሚሩ ካብኡ እንዳሓር ኣካይዳ ናይ ቃልሲ ናይ ዕጥቂ ቃልሲ ብዝግባእ ተተንቲኑ ብዝግባእ ከዓ ተማይጥሉ ተጋዳላይ ናብ ህዝቡ ብኡ ደረጃ ምክንያቱ ኣብቲ እዋንሱ ሰፊሕ ሓራ መሬት ስለ ዝነበረ ኣብ ኩሎም ሚእታትን ህዝቢ ዝካፈለሉ መድረኻት እውን ስለ ዝነበሩ እዚ መቐይሮ ነጥቢ ናይ ህወሓት ነይሩ መቐይሮ ነጥቢ ናይ ህወሓት ኮይኑ ድሕሪኡ ዝኸድናዮም ቃልስታት ካብቲ ብቅድሚኡ ዝነበረ ከምቲ ናይ ቁንጭን አንበሳን ባሲ ቁንጭ ቁጥሩ እንዳበለ ዝውድኦ ናይ ደባይ ውግእ ባህሪታት ወፂና ናይ ፀላእ ኩነታት ሓይሉ ዓቕሙ ዝረኸቦ ግዳማዊ ድጋፋትን ኩሉ ድሕሪ ምንፃር ናይ ሰራዊትና ዓቕሚ ናይ ምድልዳል ሰፊሕ ዝኾኑ መድረኻት ተኻይዶም እዮም ካብኡ እንዳሓር ኣብ 3 ዓመት ውሽጢ ሙሉእ ሓራ ትግራይ ሙሉእ ሓራ ምግባር ዝተኻእለሉ 81 ዓመተ ምህረት መላእ ትግራይ ሓራ ነይሩ መላእ ትግራይ ሓራ ወፂኡ ህዝቢ እንዳተቃለሰ እቲ ወፍሪ ኣብ ትዕላማ እውን ኣብ ትግራይ ዝተሓፀረ ቃልሲ ክኸውን ስለ ዘይነበሮን ዘይግብኦን ኣብ ትግራይ ዝተሓፀረ ቃልሲ ጌርካ መከራ ክተገድድ እንተዘይኮይኑ ንናይቲ ፋሽቲ ደርጊ መሊኻ ከየጥፋእኻ ትግራይ ሒዝካ ክትነብረሉ ትኽእል ኩነታት ኣይነበረን ስለዚ እቲ ቃልሲ ብሃገር ደረጃ ፀላኢ ዝድምሰሰሉ ወታደራዊ ወፍርታት ክካየድ ተገይሩ ፀላኢ 83 ተደምሲሱ ኣብ ኢትዮጵያ ኣብ ማዕርነት ዝተመስረተ ሓድነት ዘረጋግፅ ስርዓት ክትከል ኣመራርሓ ሂቡ እዚ ኣመራርሓ እዚ ክንመያየጠሉ ከለና ካብቲ ባህሪ ናይ ወዶና ናይ ህወሓት ኢና ንብገስ ኣመራርሓና ባህሪኡ ኮሌክቲቭ ጥሙር ኣመራርሓ እዩ እቲ ሕዚ ንገልፆ ዘለና ናይ መለስ ምዚ ጥሙር ኣመራርሓ እዚ ኮይኑ ግን ቶም ዝነበርዎ ብሉፃት ተግባራት ብሉፃት ኣስተምህሮታት ንምዝካር ኩሉ መዳዊ ፍልጠቱ ስቂሉ ዝመፀ ይነበረን ቃልሲ ህዝቢ ትግራይ ቃላይ ኮይኑ ንኩሉ ተጋዳላይ ሓብሒቡ ደጊፉ ጥራሕ እንተይኮነስ ነቶም ውድብ ዝተኸተሎም ስትራቴጂ ስልትታት እውን ኣስተዋፅኦታት ዝገብር ህዝቢ እዩ ነይሩ ካብ ታሪኹ እዩ ዝብገስ ቅድሚ ዝካየዱ ቃልስታት ወያነን ቅድሚ ወያነ ዝነበሩታትን እዩ ብሙሉእ ዝዝክር ህወሓት እውን ካብዞም ተመክሮታት እዚኦም ወፂኡ ህዝቢ ሓቂፉ ኣሰሊፉ ጠንካራ ውድብ ክኸውን ክገብር ዘኽእል ምስ ህዝቢ ምትሕቑቓፍ ነይሩ ስለዚ ካብቶም ቀንዲ ናይ መለስ ክብርታት ኢልና እንወስዶም ማለት እዩ ህዝባውነት እዩ መለስ ቅድም እንዳተገለጸ ነይሩ ዝኾነ ይኹን ችግር ምይይጥ ኣብ ውድብ ገይሩ ምስ ማእኸላይ ኮሚቴ ተኻቲዑ ሓሳብ ፀገማት ክርኢ ክገጥሞም ከሎ
ናብ ህዝቢ ዝወርድ ይኸይድ ናብ ህዝቢ ኩነታት ይዕዘብ ይማየጥ ብዙሕ ሓሳባት ሒዙ ይምለስ መምህር እዩ ህዝቢ ኢሉ ይዛምን ምንም ዓይነት እዚ ዓይነት ፍልጠት ዓቕሚ የለን ኢሉ መለስ ንባዕሉ أجنين إزرائيل وان بمن ملك عيتركب مسبصته أفتت أمور مرار حنا ما خلاي كوميتي تاجموا تصادر له مخالص فلت أف كله كبر له أفتقادلتي أب حزبي كاب كله خمهرخ إلي زبل أمنة له ስለዚህ አፍትማዋል ናይ ቃልሱ ይኹን መንግስት እንዳመርሐ መለስ ተማሃራይ ነይሩ መለስ መምህሩን ነይሩ እዚ ተሓደ ንኹላህና ከም ክብሪ ናይ መለስ ጌርና ክንሪኦ ዝገባና ክኸውን ኻሊቲ መትከላውነት እዩ መለስ متكل نايودو أتصبيغو يأمن نتمتكل كتكبر أتصبيغو يسرح ليتن كترن نعوخو قلوت يصحف يمر سيزيزي أب كله كنتات تاخد نرخو جن تقادل أي ملس ناب حزب خورد كله حزبهم زمت نقرت له سوي يكونن تمايت وتداريوس تهتمت نصوم كله نقولون هيك أرسم مرح راحة سنكويو أب كورتات ملس كالي أسفعنا خنريون نخيل ناي في كل مداوي فلتة الله أخذ بالكلنا أت بوليتيكا ومرار وكيتو السنة زقال سزي تجعل بلي حجافو أتسراويتيو تلاقي نايم تقعنا مثل قال حيلي سراويت كتنكر سراويت زخدر له الجباب ناي وتدراوي دوكترين زبل صحيح إذا وتدروا دكتورين زي أبقى أرسل كيلونا لحر عوتون نتي منجستي هاي منجست زنا ورا سراويتون مسرتنا متنخرو مدلدلو دكتورين نيرو سازي أب كلن انكساسات خيد كله نتي زلخنا تدحر مجمجام نقدميت كسبهم زخيل أنفتات استراتيجيات ممرحتات من تنكوزو صحفي صحف شازي محور إقنام الخناتاتك هنا إثيوبيا خطك تولز قبعة developmental state لمعتاوي منقستي سرعة تختلنا عن كايدين هايلو آمينو developmental state لمعتاوي منقستي زمر حلو الجباب توم تمكروتات ناي دوب كوريا ناي تايوان جابانون كرميو أقالوت من تشايناون ترأيو بزمن قدزي زخدو يوم نيرو سلازي أبكونتات تجراي إثيوبيا لمعتاوي منقستي بزي ديمقراساوي مسرح قوة يخيل سلازينا إثيوبيا لمعتاوي منقستي كون زلوه لمعتاوي ديمقراساوي منقستي لمعتاوي ديمقراساوي منقستي قدن كبيت فاشتاوي سرعاتن قزاتن قدميون نقصاوي سرعاتن زنبار حزبي
ልምዓት ከተሳለጥ ተባሂሉ ልምዓታዊ መንግስት ጥራሕ ኮንካ ክትከይደለካ ኢልካ ምእማን ትኽክል ኣይኮነን ንሕና ልምዓታዊ መንግስቲ ዲሞክራሲያዊ ክኾን ኣሎ ካብዚ ተበጊሱ እቲ ልምዓታዊ መንግስቲ ኣብ 10 ዓመት ካብኡ ንላዕሊ ዘርአዮም ምዕባለታት ናይ ኢትዮጵያ ምስ ሙሉእ ተሳትፎ ናይ ህዝቢ ዝተረጋገፀ እዩ ነዚ ልምዓታዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ክብል ዝተኽኣለ ስለዚ እቲ ሓደ ስትራቴጂ ስርዓት ናይ ህዝብን ዲሞክራሲን ክኸውን ምግባር ቃልሱ እዩ መትከላዊ ቃልሱ እዩ ኢልና ክንወስዶ ንኽእል ካሊእ ክንሪኦም ንኽእል ኣብዚ ናይ መለስ መትከላዊነት እዩ መለስ እምነቱ ብዙሕ ግዜ ይግለጽ እዩ ዓንዲ ሒዝካ ተቆፀ እዩ ካፍቲ ናፍቲ ዝብል ነገር የለን ዓንዲ መትከል እያ መትከል ህዝባዊ ወያነና ዓንድን መሰረትን ናይ ዝኾነ ነገር ክደራደር እንተኾይኑ ስትራቴጂ ውፅኡ ናይ ስትራቴጂ ኣንፈታት ከቕምጥ እንተኾይኑ ኩሉ ዓንዲ ሒዝካ ተቆፀ እዩ መሰረቱ ዓንዲ ድማ ህዝቢ እዩ ስለዚ ካብ ኩሉ ዝብገሰሉ መትከላዊ እምነታት ናይ ህዝቢ እዩ እዚ ኣብ ዲሞክራሲያዊ ምንቅስቃሳት ዘሪኦ ጥራሕ ኣይኮነን ቃልስና ክዕወት ደርጊ ክድምሰስ ቁሩብ ዓመታት 3 ዓመታት ገለ ዝተረፍሉ ግዜ ዝነበሩ ትግራይ ምልእ ሓራ ዝወፀሉ እዋን ኣብ ዝነበረ ሰፋሕቲ ዘተታት ህወሓትን ደርግን ዘተ ዝገብሩሉ ኩነታት እዩ ተፈጢሩ ነይሩ መለስ ብፍላይ ካብ 81 82 ስጋብ 83 ሙሉ ዓወት ንረጋግፅ ተዓዊትና ኣለና ኣዲስ ኣበባ ሰራዊትና ዘይሩ ከቢብዎ ኣሎ ምንም ዓይነት ምድርዳር ዘድሊ ነገር ኣይነበረን ስጋብታ ግዜ ንሳ ግን ደርጊ ዘለዎ ስርዓት ክምስረት ታይቲ ሽግግር ግዜ ደርጊ እውን ዘሎ ክመፅእ ምስ ደርጊ ናይ ምድርዳር ድሌት ነይሩ እዚ ኣሜሪካ እዩ ዝመርሖ ነይሩ እቲ ናይ ምድርዳር መስርሕ ኮንፈረንስ ኣብ ለንደን እዩ ዝካየድ ነይሩ ኣሻገረ ይግለጡሉ ገለ ዝበሃል ናይ ደርጊ ነይሩ ነቲ ዴሊጌሽን ናይ ደርጊን ምይይጥ ዝተላኸ እዩ እታ ነገር ከም ዘይትኸውን ተረዲኣቶላ ኮፍ ሚሉ ምስ ወያነ ተማያይጡ ከምፅኦ ዝኽእል ነገር የለን ምስ ኢህአደግ ሽዑ ምስ ኢህወደግ ስለዚ ኣብ ዓዲ እንግሊዝ ምስ ኣተወ ነቲ ምይይጥ ሓደ ቅድመ ኩነት ተቐሚጡሉ ምስ ወያነ ኮፍ ኢልና ክንደራደር እንተኮይንና ወያነ ሰራዊቱ ብምሉኡ ናብ ኣምቦዮ ንድሕሪት ይምለሶ ካብ ኣዲስ ኣበባ ምእታው ማለት እዩ ዘይኸውን ምዃኑ ክደራደር ድሌት ስለ ዘይነበሮን እዩ ክኸውን ዝኽእል ሕቶ ኣይኮነን ኣቕሪቡ ስለዚ እቶም ነቲ ድርድር ዝመርሑ ዝነበሩ ኣሜሪካ ህወሓት ኦነግ ኢፒዲኤም ቢኣደን ዝኾኑ ድሓር ማለት እዩ ይሂደን እዮም ነይሮም በቃ እዚኦምን ናይ ኤርትራ ድማ ህዝባዊ ግንባር ዝተሳተፈሉ ናይ ለንደን ኮንፈረንስ ናይ ዓወት መእወጂ ኮንፈረንስ ኮይኑ ማለት እዩ ስለዚ መለስ
ምድርዳር ሰላም أو من قد خناتات كفتر مقبار سقابت مجرشة سقابت مولو عاوة الرقاقيس عند حلوه زخيت للو ناي كاب سمانيان حدا تجمره درب تاليان دحر ناي مجرشة ناي لندن كونفرنس سمانيان سلستين كقبر كله يهدق داتو قنبت إسرا نيرو قنبت 10 شمونته أو لندن كونفرنس نيرو أبزيتهم زوال كوم تام نام سلت أنزموت أزلوا حيل تطرحيهم يودق هناك حزب جنبار تزاتو إلو هنا تطرحينيرو سلزي إزي إزي نايمدر دار أعمو عميق سلزنا ورن كترادرن كون كم تزلهم متكل ما أخل غيره سلز درادرن تناوعد أليان سجورايهم أو لندن سجورا زاتات بس درجي من معانت لوتي كم تايكالا سجاب يودك سراوي تبوملو أدي سباتيو زقاصرن ناشكر منجستي سجاب زمسرتن سازي شجر منجست خن مسرت كحسب كلهم أبقارس استاساتو في حيلات يوم آتيهم بوملو أبتقارس زنورهم استوازو بزي قدس وتقدر نيروهم دو عين ورهم بزي قدس أبتشجر كلهم ككفر اللهم زبلهم نتنيرو أبلندن زاتي الناس نورنا أمريكا مدرادري نونك عوي خبري هزنا أبو مجلس تهتقل خجورو كرين كله قريمو نمرلس تيغو حزو أنا قنتايس لزقوريهم أبزي شرق التبلو مزلهم زي العتو حتيتو برقص حيلي يقولون توت الدروخناتات بزح استواز أجيرهم أيقونون كن زوكلو حزبلو أتمر رأي زحازنا أتمر رأي عن إمنة تنزل زلي زوكلو حزبي سلزلو أكل نايت مسرح نايت شجر يوم كل زلو كلوتونكم وابنك زاد تبالو شو زياتو أينور سلزيتي الرأي نحجر كيزيز بحال هيكونن زغزو تعمنوه استراتيجيك زخونه مفتحتاتون ناي صقامات مفتحتاتون كأمت كريين كله بو مسرتي سج تخالي مجلسي مبرحيو اما تايم خانه ينوح يزري زتمت سزي ملس كافوزوز تفتره بودو واحد عابه دهالو افتق حسي زخعوتهم عبيتي عقمتات سلسنا موريو ظهريو بعبيتو بتمرتو بقالهم بلحي كاب قدمو أويا نجنز قد يدا يبليحو افتق حسي تودا دراي زي يقولوا عقمي فتير زي ملس وتدري ملس بوليتيكا كادري ملس دبلوماتي ملس كل مدعي كل زخونتات مسرحات بفلاي أبكونتات دبلوماسي مسرتاوي لوتي كجبة كاب سمانان حدنس كمانان سلستن زناورا جيزي ناوصا اندات ملالس أبز جبر كلهم أخواتات اندات رخبة من قد مسمر اندات حازن عويت أبتا هيو تعودنا خن أتون كلنا
ሃገራት ቀጥታ አፍልጦ ኸባና ዝኽእላ ኩነታት ክንፈጥር ኣለና ብፍላይ ኣሜሪካ ከምታ ዝበላ ገይርዋ ሲኒሪቲ ኣካይዱ ስትራቴጂው ስለዚ ሓደ ናይ ጉረላ ቃልሲ ሽዒሩ ኣትዩ ዓለማዊ ፍልጦ ክረክብ ከቢድ እዩ ግዜ ይወስድ እዚ ህወሓት ቀዲሙ ኣማሊእዎ እያት ኣብቲ እዋን ናይ ዘተ መድረኽ ኣብቲ ሓፀር ካብ 81 እስካብ 83 ዝነበረት ኩነታት ስለዚ እዚ ነይሩ ትስታይ ክእምት ከሎ ዲፕሎማሲ ትርክባት ምስ ዓለም ዘለዎ ትርጉም ንብዙሕ ግዜ ኣብ ዲፕሎማሲ ካብ ዝነበርና ሰባት ንላዕሊ መሪሕዎ ጠቕላላ ነቲ ናይ ዲፕሎማሲ መንገዲ ስለዚ ብብዙሕ ግዜ ኣብቲ ወታደራዊ ኩነታቱ ኣብቲ ፖለቲካዊ ኩነታቱ ኣብኡ ኣብቲ ናይ ድሓር ናይ ልምዓት መንገዲ ኢሉ ዝወሰዶ ልምዓታዊ ዲሞክራሲያዊ መንገዲ እዚኣቶም ኩሎም ንሃቱ ሃፍትን ናይ ኣመራርሓ ፀጋታቱን እዮም ነይሩ ስለዚ መለስ በዚ መልክዕ ጌርና ምርኣይ ኣገዳሲ ይኸውን ያው ቅድመይ ብዛዕባ መለስ ፖለቲካዊ ሰብእነትን ካልኦት ዓቕምታቱን እንዳተገለፀ ስለ ዝፀንሐ እዩ እዚ ከም መበገሲ ነቲ ምይጥና ጌርና መለስ ሕያው እዩ ናይ መለስ ዕላማታት ተግባራት ኣፈፃፅምኦም ዝኽተሎም ታክቲክ ስትራቴጂ መምህር እዮም ስለዚ ኣብዚ እዋን ኣብዚ መድረኽ እዚ ይኮነ ኣብዚ እዋን እዚ ኮይንና ምስቲ ሕዚ ዝኒሄና ችግር ኣብ ናይ ፅንተት ማእኸል ፀላኢ ከንፅተና ተሲኡ ከየንፅተና ከይከኣለ ተሪፉ ሕዚ ድማ ብዝለዓለ ኣፀቢቑ ብዝተወሳሰበ ዝበሃል ወታደራዊ እሞ ድማ ናይ ኣየር ሓይልን ፀብልልነትን ብምጥቃም ካልኦት ተወጨፍትታት እውን ኣለውኒ ብምባል እዚኦም ገና ናይ ፅንተት ኩናት ኣብ ልዕለና እዩ ዝኒሄ ትምድላዋት ይገብሮ ፀላኢ እንቅፋታት ይገጥሞ ከንድጋና ንዝለዓለ ምድላዋት ክብል ኣደምደም ይብል ነዚ ተጓዩ ናብ ወራር ናብ ምጥቃዕ ናብ ስታያት ሓሲቡ ዝነበረ ናይ ሸረሪና ኩነታት ለዊጡ ካሊእ ዓብዪ ግምት እዩ ነይሩ ኣብኡ ዘሎ ናይ ሕወሓት ናይ ትግራይ ሓይሊ ተደምሲሱ ምዕራብ ብምሉ ስታያት ጌርካ ንሱዳን ዝኽየድ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ከይህሉ ተዓፅዩ ካልኦታት ዝዓለመ ወራሪ ናይ ጥፍኣት ወፍሪ እዩ ሃቂኑ ዘሎ ስለዚ እታ ናይ ሸሪሪና ንምድላዋቱ ኣንበረ ዶንግያ እቲ ናይ ምንፃት ትግራይ ናይ ምጥፋእ ስትራቴጂኡ ትልሙ ከም ዘሎ እዩ ኣብ ዝኾነ እኽዋን ኣብ ዝኾነ ሰዓት ክመፅእ ዝኽእል ነገር እዩ ስለዚ ቶማስ ተምህሮታት ናይ መለስ ኣብዚ ዘድልዩና ኣመቲ ምዃን እቶም ክመፁ ዝኽእሉ ነገራት ብምሉኦም ተንቲንካ ቐሚጥካ መፍትሓቶም ሓዝዩ ኣብቶም ዝተተንተኑን ዝተቐመጡን መፍትሕታት ከዓ ምስ ህዝብኻ ምስታይ ኩሉ ድልው ምግባር እዚኦም እዮም ሕዚ ዘድልዩና ምክንያቱ ትሕቲ ወራሪና ዘለና ብዙሕ ምባል ይከኣል እዩ ብዛዕባ መለስ ካልኦት እውን ብፅኦት ከማይ ሓሳብ ዝህቡ ስለ ዘለዉ መለስ ሕያው እዩ ናይ መለስ መስመራት ሕያዋት እዮም ይቕኒለይ ናብታ ምእተዊት ንእሽተይ
بنبا بغيرنا افتن نطفتات قاتو يفقد اللي عالم زمسكرلو بلحن بعال متقو امرو سو بلوص مرحينا ملس زناوي كاب 10 عامتو جميرو كساب علته حلفتو نحاسه 2014 عامه مرت ن30 شوعة عامتات هزواو مسمرو صنيعو بمحاز نهزب بزطقم علامه نصاتون كعرفه بانت هزبو كاب دخنتن حسوم صقمن كوص كل عقم فلطاتون نهزبي ذهبه كمشم عدم ازمخخه حاصين مرحن حاصين تغادلاي نمذكر بزعبون مزرابن بزعبا استمهراتاتو እንፈልጦ ነገር ክንገልጽ በመዕዳምና ብዛዕባ ብሉጽ መራሒ ክንዛረብ መዕዳመይ ክቡሪን ሞገስኒ ስምዐኒ ንባዕለ ኣብዘን ክብርታት ኣስተምህሮታት ተዋህበኒ ግዜ ብዛዕባ ብሉጽ መራሒ መለስ ንምዝራብ ዕሪ ከቢድ እዩ ብጻይ ተወለውን ኢልዎ እዩ ብዙሓት ፈላጣት ብዙሓት ኢትዮጵያውያን ዘይኮኑ ብዙሓት ስኮላር ብዙሓት መራሕቲ ዓዲ ብዛዕባ መለስ ዝነበሮ ሙጥቑ ኣእምሮን ናይ ኣመራርሓ ጥበብን ናይ ኣመራርሓ ክእለትን ብዙሕ እዋን ገሊፆም እዮም ተኾነ ግን ብዛዕባ ብሉጽ መራሒ መለስ በብመዓልቱ ተተዛረብና እውን በብግዚኡ ተተዛረብና እውን ትሱ ጸሓፎ እሱ ተዛረቦ توسن وقان تحيزنا ناي كل جزية سنكنا إيمو فلاين عنا نتجادلتي ناي ملس استمرو بتوسن درجة ونحيزنا تسرحنا نعوم مليسنا تستوعنا ونعريس لازتكم أفتنز فلتنا أنا أبزر خو قات عمي أفسعتك قال سون أو كادرن أو تدراوي كورستاتن أبزمهر الناس فلتو عالم زولو أما كل خال هاجر كوينون تن استمهرتات ملس زيرس عن استمهرتات بسايت ولا زولو كيدا جمكو أبقل قلي عندما يقرتا نيشتن أمنتات من داو السقو كغربيه تحدي هزباو قدنا ملس يلو بسايت ولا وزغربا بزقبا قلي سوايو هذه أنا زستوعلو بزعبا هزبو قدنه باراك أوباما ونقلي سوايو ጠቅላይ ሚኒስትር መለስ ዜናዊ ህዝብን ትብልተሎ ካብ ማዓሙቕ ልቡይ ህዝብን ትብልተሎ ብፍላይ ድማ ነትድኻ ካብ ድኽነት ንኽወፅእ ብምሉእ ኮሚትመንት ዝሰርሕ መራሒ ኢሉ ዘለለ እዩ ንብሉጽ መራሒ መለስ ኣነ ትገልጾ ክራባታ ካብ ዝተኸደኑ ዓበይቲ ጋይሽ ንላዕሊ ፕሮቶኮል ካብ ዘማሉ ዓበይቲ ጋይሽ ንላዕሊ أو كل عوق بارات تركب عريز حقوس مرحين ملس ساعة علته هيوتو ساعة حلفت هيوتو زعبه حزبي زوك مسو نويح عمد تغمتو جبار ترخيو نات شوفير ترخيو قدام يحطو أزمرا خبئي ما يوقع دلو يزل أنا مجرشة مسواتون تحت وسع تقرأي كبيرلو زمرايلو يفلتويا سلازي ملس حزبا وقر إنه انتنبل عندما لكعون حزب ذهبه نايمان دخنت ذاكل عبيس أجمع حيسكا كتقر عيد خيلن كاب كله اللي عليه كذا قالوا سلوز قب الناس حزب زي سلسته شعب اللي نخحدر تحنت جديد خدنا زبرنا بكل تسلسته نخدك يريلو مو قالوا ذهبه وفي سلازغنا يلو عسمرو ملس فتصيمو زر الساعه يكون نبلا قال اي ناي ملس ليغاس نبلو عد ملك اعتبر رايو سايت ولون غليص ويو كاب دخاي مهر كاب حارستاي مهر كاب تقادلاي مهر كاب كالوت عدي مهر عد ملك عوز مهر انا زي اخلني انا فلاتي ايب الملس انت نبب انت لون ملست حدث في الليلو
ካብቶም ዓለም ብሉጻት መንበቢው ንምን ባቢሎ የንብብን ታዘንብባ ጽሕፍቱውን ህዝብ ትግራይ ኮነ ህዝብ ኢትዮጵያ ዝመርሖ ድኽነት ንኽፈትሕ ተኽእል ኣብ ዝተመረጸ ጽሑፋት የንብብ ጥራሕ ኣይኮነን ምስ ህዝቢ ብዝጥዕምነት ድኽነት ንምፍታሕ ብዝጥዕምውን ዕሩይ ጽሕፍ ይጽሕፍ ጥራሕ ኣይኮነን ትዝጽሓፎ ካልኦት በብደረጅኡ ንኽርድእዎውን ብዝግባእ የስርጽ የእምን ይከራኸር ስለዚ ካብ ብሉጽ መራሒ መለስ ትንዝክር ንወስዶም ትምህርቲ መንበባይ ምዃኑ ዓለም ሙሉእ ዝፈልጦ እዩ ትዘንብቦ ግን ታዝተዋበቱ ሓላፍነት በብቕዓት ንምፍጻምን ጸገም ህዝብን ምፍታሕ ምንታ ከኽእሎ ጥራሕ እዩ መጽሓፍ እውን ፈልዩ ዘንብብ ዕድል ተረኺቡ ብዙሕ ከንብብ ተን ዘንብበን ግን ቀዳምነት ነተን ጸገም ህዝብና ብዝፈትሓ ትኹረት ገይሩ ዘንብብ ነይሩ ካብዚ ኢና ክንመሃር ዝግበና ካልእ ዓንቶ ተገሊጽ ያሰቐድ መለስ ብቑዕ ወታደራውን ፖለቲካውን ስትራቴጂስትን ሳይንቲስትን እዩ ነይሩ ስቑኢሉ ብዛዕባ ወታደራዊ ጉዳይ ፍልጠት ኣለዎ ጥራሕ ኣይኮነን ብዛዕባ ፖለቲካዊ ጉዳይ ፍልጠት ኣለዎ ኣይኮነን ዝፈልጦ ፖለቲካውን ንባዕሉ እንዳዕበየ ንባዕሉ እንዳብቅዐ ተቓሲ ንምሕጋዝ ብዝጥዕም መንገዲ ንባዕሉ የብቅዕ ንባዕሉ በቂዑ ድማ ንባዕሉ ፈሊጡ ሱቕ ይብልን በብ መድረኹ ድማ ብዙሓት ብቑዓት ንኽፍጠሩ ብዙሕ ካድረ ንኽፈሪ ብዙሕ ፃዕሪ ይገብር እዩ ልዕሊ 3-4 ግዜ ካድረ በረኻ እውን ተማሂርና ኢና መለስ እንታይ ትኹረት ዝገብር ኣብቲ በረኻ እውን ኣፍቶም ሓሳባት ትኹረት ይገብር 77 ይዝክር ካድረ እንዳተማሃርና ጋዜጣታት ነይሩ ኣብቲ ካድረ ተማሃራይ ነንባዕልና ንወራረፍ ኣብቲ ጋዜጣ 6-7 ጋዜጣ ነይረን 77 ዝነበርኩም ብፀተለኹም መበቕመራ ንሱ እውን ኣብቲ ነቕርቦ ጽሑፋት ይሰምዕ እዩ መጨረሻ ዝሃበና ሓሳብ እንታይ እዩ ጽቡቕ እዩ ነንባዕልኹም ትጽሕፉ ጽቡቕ እዩ ትጽሕፍዎውን ግን ነንባዕልኹም ካብ ዝኾን ኣብ ጉጉይ ሓሳባት ናይ ጸላእትና ንዕኡ ሓደ ርእስቲ እንዳወሰድኩም ኣብኡ ግበርዎ ዝበዝሕ ግዜኹም ኢሉ መለስ ብቑዕ ፖለቲካዊ ሳይንቲስት ዝበሃል እውን ኣብ መሰረታዊ ሓሳባት እዩ ትኹረት ዝገብር ጸገማት ኣብ ዝፈትሑ እዩ ጸገም ንጸገሙን ኣብቶም ጫፋት ናይ ጸገም ዘይኮነስ ኣብቶም ዋና ጸገማት መፍትሒኦም ኣብኡ ንረባረብ እዩ ዝብል ደውታ ኣብ ዝገጠመሉ እዋን እውን እቲ ጸገም ካብ ብመሰረቱ ካብ ካልኦት ዓድታት ተመክሮ ዘንበቦ ዝፈልጦ ብምሉእ መበገሲ ብምግባር ነቲ ጸገም ዝኾን ጭቡጥ መፍትሒ ዘምጽእ ሳይንቲስት እዩ ነይሩ ኣብዚ ብጻይ ተወሎ እውን ስለ ዝገለጾ እዚ ኣይለፍታ ውትድርና ግን ኣብ እንክገልጽ ደሊ እንታይ እቲ ውትድርና መለስ ከም ሳይንቲስት ፖለቲካዊ ሳይንቲስት ጥራሕ ኣይኮነ ኣብቲ ውትድርና ሊቅ እዩ ነይሩ በብግዚኡ ዝገጥሙና ዝነበሩ ደውታ ንምፍታሕ በቲ ፖለቲካ ክስራሕ ዝግባእ ነገር ኩሉ እንዳሰርሐ ኣብቲ ውትድርና እውን ኩሎም መጽሓፍቲ ዝጠቕሙ ንትግራይ ዝጠቕሙ መጽሔታት ማለት መጽሓፍቲ የንብብ ብዝግባእ ድሕሪ 77 ናብ ዝነበረ ደውታ ድፍዓት ሒዙ ብብዙሕ ፈንጂ ዝሕሉ ጸልአ እንትህሉ እንተሎ ብርጌድ ቦጠለኒ ምድምሳስ ንእሽተይ ሕርፍፍ እንትትብል ተላ ነዚ ኣለልዩ ነቲ ጸገም ኣለልዩ ክንከዶ ዝግበአና ነገር በየናይ መንገዲ ኢና ክንፈትሖ ዝግበአና ኢሉ ካብ ብፁሕ ወታደራዊ ዶክትሪን ከምቲ ዝበሎ ብምሕንጻት ወታደራዊ ዶክትሪኑን መበገሲ እዩ ዓላማና እዩ ባህግና ባህጊ ትግራይ ኢሉ ኩሉ በብደረጅኡ በቲ ዝወፀ ወታደራዊ ዶክትሪን በቲ ዝወፀ ወታደራዊ ሳይንስ ጥበብ በቲ ዝወፀ استراتيجين سلطن نخسلطن غيرو بحصير غزي عبيت زلاتات كمزغب زغبره وتادراو ساينتيستون ينيرو ازيو كغلصل زغبو خالق غلصو زغبا صنعنا يسرح ديسيبلين نيرو صبق سده مغبار بحال صنعنا يسرح ديسيبلين زبزح غزيو امنا حزب سرح يوعل مسح خيترف بيرونا مسح السرح مبزحتهم نا يوصا غعزوتات بليت خون يغبر
ليت توقعيزو نوكم انت خملسن نوكم انت خزرارن انتخدت له أوروبلانون ندام ببز خيد ملوء جزيئو تسرح ناي سرح خبري ناي سرح بهلو بتاع بزل على سلز نبره تناي ملس استمروا عنا استغمنا صنوع ناي سرح ديسيبليني لو تختمز توفيقها بسرح زبدي قالب سايت ولا قالي صويو أبو لمعاتي نيرو أبو سلامي نيرو زي بزحات مراحتون قالي صوم اليوم نا أفريكا سلام نا أفريكا دمس خوينو كرعات أفريكان كرعات إثيوبيان زخانة بلوز مرحة من مارو بزح تزريب اللي لذي أبزي حدا نايملس كان استوعب له زقبة ناول نتقرأي لإثيوبيا راح يكونن أي تعدلنا المر نملأ أفريكا نملأ عالم زخون حساب زي ما نشوف نورة وورلد كلاس مايند اللي هو توهيلوس تجلس أي تخلي مللين أستمروا ملس نقول زخون مفتحتات يقم بتيابانات راح يكونن عالم الأخوة مدرخاتون ملس عدة ملو أبجي 7 G20 سو زي تساتفوا لي اللي كاوكم بهار وزدلي نجار سلزنا وري نعلم تجمعات عالم أو مفتحي زي هذا مرحني يريلهم يجلسوا وين أو كربا أوان أب هارفارد بروفيسور بينورس ما مهارتين يريلوا يجلسوا نايم اللس بالحي نايم اللس نايم مرارحة بقعات بسقبا جلسوا كندوم نحنا نجلسوا الذي تسمع نيرو الدمس أفريكا نيرو أفريكا بمولو يوكلو نيرو نايملس استمرود ما دبلوماس زمت مسكفر دخنت كاي كونن دخنت فتحها دخنت حريدكا دخنت توجيدك أخات تسمع دخنت بقدر أخات دعنينوكا أخات تسمع سلا زي تخل كأن بتصلعينا دخنتي يفلت بزستمرو زيد ما صلعينا دخنتي بزبل إتونا يوزع قداين نايدحن النت بوليسي مسارات زجبرون صلاعينا دخنتي زبل دحري درج من مساس أبزنارة وتدرناون نايملس لعلى بقعات زبهال صلاعي مقناسي تنا يوزع قداي نايدحن النت بوليسينا مسارات زجبر سرح سنة تليس أجمي سرح سنة كيف تحها شحت أكرر سراوي هذا صقم تتفتحي تخيلن مسارات كهون زلو سرح سنة موجودن دخنة مفتحان الربارب التنفطرو سراويت نايتعدى عقمي بزفكو دمت أنجن زمناو خون نسعار حزباو خون نسعار ديمقراسياو خون نسعار كبعلو نحزب زقدم سراويت خون نسعاريلو كلاتنا نفلتو كيح مصحف تباهيلو زفلت ناي وتدرنا تدكتورين كما غير هاجر سر حزب صحيفو كل ببدرجو خسلتن زغبره سراويت نخبقعونا فلطه مسرته سراويت نخلوناون تفلاليا كولجات كلونا زغبره بقوع وتدراو ساينس نبلون بز منجد زي خالق خجلص از دلي ملس بناي بلبو تغادا لا يفوتي مغدا ليفوتو تغادا لا يفوتو أو كله بأخيباتات عن كف تلو زبلا نجار اللتو بحوار سلزنبرنا كلهم قانقاطات سلزنبره نتناح وحتى قال لاي عن كف تقوت ما زبلاي أجهم بقيت نمت أجينا يبل تحامقنا قوة قادلتينا تام الجدال أين رسعيا أشحات كفيلنا مزينا تحمقنا جونا تجادلتينا ملستيلنا نتمس وقت حسيبنا خلفوت حينا ملست رخبك كاد بانتنا بار تجادلاين تركب بفحشو قاس يقبل بعريح قواس كمان من العلي زحقوسو نبار تجادلاي نبار ملشا نبار ويانا تركبت العري زحقواس ملسوا كل أخيباتاتو بزعبات دينجا بزعب عيني بيتو بزعبات صدى بزعبات أمينة عديت بزعبات أبرها قيح بزعبات توم نفعات وينت تيل على أي حلفن مقدال تقادلين ناي بلبو يفوت سأقام زحالفة تقادلين كبري يقبو إزبل صنوع مدات نيرو
نزيون تجادل تنتركف كم مع مغلبو حاجوس يسمع نير قال ملس قد يدك أنستيان كيل علنا يا أخنا حلف زي جبنا تورك أويز خنا قالوا دك أنستيو إمباور مقبار دك أنستيو مبكع حبرة السم مبكعيو دك أنستيو ممار حبرة السم مماريو ولادت بدو سأن حكم الناخذ موت يبلانيلو بب خبابيو عنا طابع كله مولدان كل زكاة لوز جبريو نزيك تعمد ما كابيارا فاونديشن تشلمو $500 ببوردينج جنزب صقم كيق ورص عيلو نعن ممهر زبله كابلبو قداي دك انستيا صقم دك انستيا زفتح انتنا مهرن انت بقع عقم انت فتره عيلو زعابن نعود ما كل مسوات زخفل زنبره بقع مرحي قال ملس سلفلس نبعلو زيغور لا يبلن ملس انا صحيفه يبلن ملس أنا عقمل لنا يبلن عقمي زرخبكو كاب حزب تقرأيو بمقدال إيه عقم رخيبه بتأكادامين تزخديره صبو دكتور كوني خلي نبر وي صبو اكسبرت كنا كوني نبر ز عقم زرخبو وقوان كاب حزب تقرأي زرخبكو عقمي نحوار عقمي يبل مقدال يكون مرحا منقص خوينو بزوح صحيفو كل زي صحافو قد أنا تبلي بلان نحنا بزبل زي صحافي نيرو ملس دخيمة يفلتن تسعان شو عتن مرجان تخوت له أنا قوميست بهالأوروبا حبرت ماري حزمت بزمدنا عزاوي عنا تمرجان بس قالت أتو أوروبلان كوينو عسرت شو عتجز صحفي صحيلو فلا نايتينا ترنر درفلو فقرن بوليتيكان كما يلوم يزامدو زبلي نايتينا ترنر درفي نا بوليتيكا غيرو أو بلان كوينو مستحفل لعبيدة أتاسويت ملو جزيو نتقالسي نتهز بسلازل مرة جزيو ينورن ملس أنا صحيفة يبل ملس زي قبرو لا يبل ملس ناي ملس لعلو هبتو دما مصحافي نيرو تمصحافون أنبيوت أجام حزبين مفتحي نيرو بزحات مراحة دما بزعوا ملس تزارب يوم ورلد كلاس ما عندي لم يوم متوقع امروز اللوئيو عالم زخون مفتح زقمتيو بروفيسور جيفري زبهال عرب كابدو أفريكا كاب ملس نخم مهاري متصنيره كاب ينمرست زرخبكو مس ملس تماخيره زرخوا فلتاتي عبيلو اتو ناي نيو ليبرال تشلام زبهال جوزيف ستيغليس كولومبيا يونيفرسيتي ممهر أو وورلد بانك ديو IMF السرحة ناي ملس استمهروز تقبل سبيو نعونيو نستجلس غير ملس عالم مولو صغير لهم عالم مرحتي أخبيرمو موروز أفريقيا ومرحي متقو أمرود اللو مرحي عالم المغيار دخلو مرحي ملس كاب كس زارب بقدمي كس سمعوز بهاجي لهم ديفيد كاميرونن نتوني بليرن ساعخن دو عنقي بلوز مرحي نيرو ملس افتحزز لنا لو نايهلونا حدقا تقرا يبزلتو صببا تزهلو نيرو لنا تنحسب نعوز خون مفتحي خمس نيرو ناي ملس استمروتات كله من تنقلص انت لناول صلاي بكل بوتا هلونا حزب تقراي نمطفا كلهم بهراء خبراتنا نمدفع أب قدمينا توتي فلو نايملس استمرو نايملس ليغاس خنبل كلناون حدنا توم نايملس استمروتات تزاريم كازو دا يكون بحصير غزي انت وحدغن تزص حفون بزغبا استوعيلكا تو حدغن تنس زولو صقم مفتحون حاسسيلكا رخيبكا تناي علامات صنعاتو تهزباو غننو كساعته هلفته هيوتو حزبي كاغلغل يزنورو كوميتمنت نعون بتوسن درجه كل دكوا خاين فلطو كل خاين صنعو بتوسن درجه سنقنا انت غيرنا ياغن حزب تግራይ حزون حادنتون تستيمو زمص صلاعي نممكات نخيلينا اي كم 2013
ካብኡ ዝረኸብናዮም ትምህርታት ኣለዉ እታ ጸላእትና ሓድነቶም ልዕሊ ኩሉ ጽዋሮም ኢሎም ክዘርጉና ዝብልዋ ዘለዉ ንዓስጢምና ክንመልስ ኣለና ሕዚ ብዙሕ ዝበሉ ንኸብዶም ዝሓደሩ ወገኖም ክወግኡ ዝተሰለፉ ባንዳታት ኣለዉ ሓድነትና እንተስጢምና ኣፍቶም ብሄራዊ ረብሓታትን ክብርታትን ትግራይን ተዓሲልና ቅድሚ ኩሉ ህዝቢ ትግራይን እንተይልና ፖለቲካዊ ፍልሊ ካልእ ኣጀንዳ ህዝቢ ትግራይን እንትትህሉ ዝከኣል እንተይልና ህዝቢ ትግራይ ተዘይሃልዩ ሓሪስካ ምንባር ነጊድካ ምንባር ምምሃር ስለ ዘይከኣል ዛናይ ህልውና ሓደጋ ንምምካት ከምታ ትማሊ ኣብ ወፃእ ዘለናን ኣብ ውሽጢ ዓዲ ዘለናን ሓድነትና ስጢምና ንህልውናና ክንረባረብ ይግበአና ናይ መለሰ ኣስተምህሮ እውን ነዚ ትሕግዘና እንተሎ እዩ ሒዝናዮ ክንብል ንኽእል እሞ ብዛዕባ ስሙይ መራሒ ብሉፅ መራሒ መለስ ኣብ ሓፂር ግዜ ወዲእኻ ዝረበ ኣይኮነን ብተወሰነ ደረጃ ተንክገልፀን ዝደለኹ እዚአን እየን ክብርን ሞገስን ንሰማዕታትና የቕንየለይ ትሕዝቶታት ሚድያ ወይን ስለ እትከታተሉ ነመስግን በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ኩሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና ሚድያ ወይን